آئی جست کو کہ من ھذا، تو کئے کہ من دروازگ پچ کناں؟ قال ھذا جبریل۔ گوشتی من جبریل۔ قال ھل معک احد؟ پدا آئی جست کو کہ واجہ تو ایوکے، ترا ہمراہی گوں؟ قال نعم، ہاں، منا ہمراہی گوں، معی محمد صلی اللہ علیہ وسلم، منا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوں گوں۔ پدا نوں فرشتہ وتی ہبرے محکم کنگے خاطرا، پروٹوکول و عزت و احترام خاطرا، قال ارسل الی؟ قال نعم۔ آ فرشتہ چہ سیدنا جبریل علیہ السلام جست کو کہ واجہ آرا لوٹگ بوتا، دیم دیگ بوتا، ترا کہ برو بیاری، یعنی آئی گورا قاصدی دیم دیگ بوتا؟ گوشتی ہاں، منا قاصد، ما آئی رندا شتو۔ فلما فتح علونا السماء الدنیا، دروازہ کہ پچ بو، رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان کہ ما چہ اے آسمان کہ دنیا آسمان ببیت، ما چہ ایشی سر کپتیں شتیں دیما۔ اے آسمان کہ ما سر کپتیں، سر کپگ ء رند، اودا ما چے گندیں؟ فاذا رجل قاعد، ما گندیں کہ یک واجہے نشتہ، عن یمینہ اسودہ و علی یمینہ اسودہ و علی یسارہ اسودہ، یک رمبے مزنیں ساہگے، سیاہگے مردم، اشی راستیں گورایا، یک مزنیں رمبے مردم، بزگی مزنیں تعدادے اشی چپیں گورایا۔ یا مزن، یعنی یک جا دیم پہ دیم نہ، یک رمبے راستیں گورا انت و یک رمبے چپیں گورا انت۔ گڑا اذا نظر قبل یمینہ ضحک، وتی راستیں گورا کہ چک جنت و اے بزگا چاری، مچیا چاری، ہندی تو گل بی۔ و اذا نظر قبل یسارہ بکا، وقتی کہ چپیں گورا چم شانک دنت و چاری، گڑا گریت۔ گڑا اے واجہ کہ ما اے حالت تہا دی، فقال مرحبا بالنبی الصالح وابن الصالح۔ وشہت انت اے نیکیں و بزرگواریں پیغمبرا را و منی نیک و صالحیں وجنودیں بچا را، ابن صالح۔ اے وہ واجکار گوشی تو منی چک ئے۔ قلت لجبریل من ھذا؟ من جبریل علیہ السلام را فرما کہ اے واجہ کئے؟ قال ھذا آدم، واجہ اے تئی پیرک آدم علیہ السلام ہے۔ وھذہ الاسودۃ عن یمینہ وشمالہ نسم بنیہ، اے چپ و راست کہ تو اے مردمان گندے، اے آئی آؤکیں نسلانی ہما ساہ انت کہ ایش یعنی اللہ پاک ءَ جمع کرتگ۔ اے یعنی ہما بنیادی تخلیقی ہما اولی مرحلہ حالت و کیفیت چپ و راست۔ فاہل الیمین منہم اہل الجنہ والاسودۃ التی عن شمالہ اہل النار۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم تی خدمت عرض ہیں کہ اشی راستیں گورے نشتگیں بزگیں مردم ءِ ہجوم اے جنتیاں و چپیں گورے نشتگیں مردم آ جہنمیاں۔ و اے واجہ کہ اذا نظر عن یمینہ ضحک، وقتی کہ راستیں گورا چاری تو ہندی گلے کہ الحمدللہ اینقدر چہ منی اولاد و چہ منی نسلہ جنتیاں۔ و اذا نظر قبل شمالہ بکا، چپیں گورا وقتی کہ چاریت، غمگین بی، ملول بی، تو چہ ہمے ہبرا گریت کہ اینقدر منی چک و اولاد جہنم رو۔ کاش کہ جہنم کسی مشتے۔ اللہ۔ حتی عرج بی الی السماء الثانیہ۔ جبریل علیہ السلام منا وت ہمراہ کرت و ما رادگ گپتے پہ دومی آسمانا۔ اودا ما ہمے پیم قال لخازنها افتح، دروازگا پچ کن واجہ۔ و آئی درپانا ہم ہما گپانا گوشتت کہ پیسرییں آسمان ءِ درپان و پاسپانا گوشتت۔ ففتح، ادا ہم دروازگ پچ کنگ۔